قويتا كبري قبعك إيمان مسكنك كلنا هاليلويا نايز معلت زي سبات نكون سلذب قعكنا كبر نهبك كلنا كذي أبير قويتا سراوت هاليلويا يسوع تمسكن هاليلويا هاليلويا أبو نبارك كلنا أبو كبر نهبك كلنا كذي أبير قويتا هاليلويا كبر نهبك كلنا نايز معلت زي سبات نكون سلذب قعكنا كذي أبير هوي نمسكنك كلنا كذي أبير هوي هاليلويا محرت كائبة حلنا مو تمسكن أجا خائبة حلنا مو تمسكن كذي أبير هوي يسوع هاليلويا نتزي ودع فقر زر أخانا هاليلويا بتزل علم وفقر زف كركانا هاليلويا كبر نهبك كلنا كذي أبير أبو نباركك كلنا كذي أبير أبو هاليلويا تمسكن يسوع هاليلويا يسوع تمسكن يسوع تبارك هاليلويا سلت زي ودع فقرقة سلت زي ودع محرتك هكذي أبير هوي هاليلويا سلت زل علما وفقرقة هاليلويا بقالات كتقلت زي تخل فقري بقالات كتقلت زي تخل محرت بقالات كتقلت زي تخل لوحاتي ذلك أبانا متمسكن هاليلويا تمسكن كذي أبير أبو محرتني أملاق نمسكنك هالنا هي وأملاق نمسكنك هالنا هاليلويا تراس دي تفعناس محرتك يبزحلنا هاليلويا بيود لناس محرتك يبزحلنا كذي أبير أبو تمسكن يسوع تبارك أملاق بتحال ودوز أمنا كل نايز العالم هيوت ما أنت كركب بل كي تأثر السين ود بجح سعد ذهب سعد زنا على ما قرب لنا هاليلويا هيوت بمحلافي فقر قليت قلنا هيوت بجح بمحلافي فقر قليت قلنا ما نمسب كم ذي قبر الكاني هيوت قحلف تقل فتاوي يلن هيوت قلب تقل فتاوي يلن هيوت قلب تقل ولا حدا سب يلن يسوس كن هيوت قفيل لنا يسوس كن دم قفيل لنا يسوس تفقر بذي أرينا ناي أملاق محرت بيسوس كريستوس ينارينا هاليلويا بتأمس قلبه على دم بتأمس قلب فسسدن بتأمس قلب تقلت فقري هاليلويا أبو تمسكن هاليلويا نباركك هالنا نخبرك هالنا هاليلويا فقرخنا رأنا حليت كان رأنا كبر نهبك هالنا كذي أبير أملاقنا يسوع هاليلويا أبو بينك كبر قبأكاي أبو بينك كبر قبأكاي نباركك هالنا كذي أبير أبو نعبيك هالنا كذي أبير أبو كوشت لبنا ذنقلك كبر تقبلك كذي أبير هوي هاليلويا كوشت لبنا مالتنا خوينو نخبرك هالنا كذي أبير أملاقنا هاليلويا تبارك كويتا بقالاتنا خنقلت زي نغلنينا ناتكاوعلن بقالاتنا خنقلت زي نغلنينا ناتكافقري كنقلت زي نغلنينا هاليلويا محرتك تقليت يودعني لوهاتك تقليت يودعني فقرخات تقليت يودعني كذي أبير أبو وتزلنا كبر تراين بكالنا كذي أبير أبو مسكانات راي زلنا كذي أبير أبو نباركك كالنا Thank you Jesus هاليلويا نمسكنك كالنا كذي أبير هوي تمسكن نبلك كالنا سلا فقرخك كذي أبير هوي يسوع هاليلويا سيف الزملة أهزبي أبرقت أقار خبيبي نإسرائيل كعرفه خيدا اللخيبي قويتان عنا كعرفنا خيد اللو اكتابير كبرحق ترأينا
نايدل ألم فقري أفكرنا سلذ أب محرت سحبنا هاليلويا نايدل ألم فقري إذا فكرنا زي ودع فقري زي نتف فقري هاليلويا نايدل ألم فقري أفكر كخي يبل سلذ أب محرت سحب كخي يبل الله هاليلويا بنت بمحرت سحبنا نتب زي دل ألم فقر إذا فكرنا هاليلويا نمسكنك هالنا في أبي رب وكبري قبأكاي بفقرخا نقرم علينا بفقرخا نقرم علينا هاليلويا كمين يفقرخا كمين يفقرخا
حتى أنا سعادي ليه
عم نحلي فقريو نايز العالم نغرو
زلالماوي እግዚአብሔር አምላክና نخبرك نمسكنك نلونا أبعدمنا زمعلت زياس لزوسخ كنا عدمن تعنان سلزهاب كنا ناها نذكرك أبا صدك ترخيبنا نملخك نسجد لك وجيبير كباخا زعدل سلزرخبنا يو كبر نبك لنا كم تباف ودخا يسوس كريستوس تسفى ذهب كايو جيبير أملاخ منفسيو ثم سوقدو لخا بحق منفسن سوقدو لي قبع تابع حق منفسن سوقدو لا معلتخا حجي أزبلكا تتسفى زابانا جيبير أملاخنا سلزفت سمكايو بحق منفسن نسجدلكا ملو لبنا نسجدلكا أبكر ميخا جيابير أملاخ قويمنا ناخا بمنفسنا رانا جيابير كان خبركا زعدل زي جيابير أملاخ كابخا سلتعدلنا يوم كبر نبكا لنا جيابير أملاخنا سلمدحنا تمسكن سلزرخبنا يا نايزل العالم هيوتنا خبركا فدق مدحان زخفتك لنا ودام الله يسوس كريستوس كبر نبكا لنا وجيبير أملاخنا لهم يابا صدقا ترخيبنا لنا مو قويتا بغالكا غيركا تزاربنا زحو قالكا زفوس قالكا برهان كوين زمرح قالكا هابنا زمعلت زياق جيبير معلت برختنا قبرلنا لو تنري الله معلت تخون ناي موسخ معلت تخون ناي مبرخ معلت تخون جيبير أملاخنا زاسر الناس زبلوا كل زبط أسلا معلت تخون زتعاص والناس زبل زخفت الله معلت تخون سمايات قبل علينا خفوت زخون الله معلت بركة نقبل الله معلت تخون لنا بمنفذ قدوس نملا الله معلت تخون وجيبير أملاخنا زينا خبرنا بكار لنا مسانا سلزل خاتم مسجن بمزمورن بوداسين بغنين جيابير كنا مسجنا كات أنيحنا جد ما عشرنا مبانان نايفتاو هيابنان هيبنا حكي حزنا أبكر ميقا نهب قريبنا لنا مو ويتان كله هياباتنا تقبل له جيابير أملاخنا كله هياباتنا بارخ وجيابير نزدل يخا بتزدل يخا ترخب لهم أبقدلهم أبنقعهم ترخب لهم مزصوعو خاطر خبرلهم سلسون كان محرت كان يلقى ترى خبرلهم بمدهساسكا حق السم جيبير أملاخنا بكل شنخ نخبرك مسقانا نبكى لنا زي معلت زيانات كمعلتيا معلت بركتنا سلزخونا سنا مسكنك كل خبر نسمك بشم يسوس آمين عشرنان مبانان نايفتاو هي ابنان نهابنا نابت زغطسل عقل قلوتنا كن كيدينا كبرن እግዚአብሔር ይሁን جيشكم زغنهم بنكو عبدحان مصاكم كنبلكم نفتو زحلف غزي زيراناكم نوح غزي ون زيراناكم يدن نصغاين نكو عبدحان مصاكم እግዚአብሔር يبارككم it's good to see you again وصبو غيركم دانكو عبدحان مصاكم بلو كبرنا أملاخ يخون لملمون تمال سنبت إيرانيان بسلام سلسة تملست لملمون قاعد حد مساكي كبرنا እግዚአብሔር يخون بشنا خزون ما جايش انت اللي خم زيراناكم كبرنا أملاخ يخون تقا ساعة الشمهلم يزبلني أنا يرجع ملكتي مثلني ميكا من يا ليديا أبتقى خزر لا من يا بقولنا خزر لا قاشاي كونتن مالتي اوكي كبرن እግዚአብሔር ይሁን ميرون كان قو عبدحان مصاخه كبرن እግዚአብሔር ይሁን قال انكو عبدحان مصاخه زي بلنا يالغي مصاخه مصاخه እንደቆኒ ከመጽኻ አልጋነሽ قو عبدحان مصاخ كلهم قعدحان مصاخ بلواسكن አልጊ አልጋነሽ برهانا خان قاعد حن مصاخا ايرانا كان كنينا قاعد حن مصاخا بلو كبرن እግዚአብሔር ይሁን كلهم نابيت እግዚአብሔር إلهم ما كل مسرعيو أبيت እግዚአብሔር كنخيدو مسبلو
نقول مسمزونو مسرايسنا بيت እግዚአብሔር نقيد مسبولني تحقسكو ስለዚህ ካብ ቤት እግዚአብሔር ካብ ምርካብ ኣብ ቤት እግዚአብሔር ካብ ምምጻእ ኣብቲ ኣምልኾን ስግደትን ንኣምላኽ ዘለዎ ቃል እግዚአብሔር ዘለዎ ቦታ ህይወት ኣምላኽ ዘለዎ ቦታ መንፈስ ቅዱስ ዘለዎ ቦታ ካብ ምምጻእ ዝዓቢ ነገር የለንሞ ኣብ ቤት እግዚአብሔር ስለ ዝተረኸብኩም ኣብ ቤት ኣምላኽ ስለ ዝተረኸብና ክብርን እግዚአብሔር ይኹን ክሳዕ ፍጻሜ ኣብ ቤቱ ክንነብር እግዚአብሔር ይርዳአና ክሳዕ ፍጻሜ ቃሉ እናሰማዕና ክትሐልፍ ከላ ህይወትናውን ቃሉ እናሰማዕና ንስሙና ዘከርና ንውና ኽበርና ክንፋኖ እንከይድ ከለና ስምሱና ተዘራርብና ድምጽና ሰማዕና መጽእ ኣለኹ ጎይታና ባኻ እናበልና መወዳእታና ኸምኡ ክኾነልና ነፍስ ወከፍና ኣብ ካልእ ዕዳጋ ከይከድና ከለና እግዚአብሔር ክመጽእ ከሎሲ ምስኡና ተዘራርብና ክኾነልና አሜን ከምኡ ይምነንዓይ ንርእሰይ ከምኡ ትምነዩ ሰባት ወኽመጽእ ከሎ ጎይታ ሳፍቲ ግራት ክትጸንሕዎ ኣብቲ ግራቱ ኣብ ካልእ ግራት ኣይኮነ ኣብ ግራቱ ኣብ ግራት ኣምላኽ ክንጸንሖ እግዚአብሔር ይርዳአና ነፍስ ወከፍና ካብ መጀመርታና መወዳእታና የጸብቐልና መወዳእና ከም መወዳእና ጳውሎስ ይኾነልና ጉያይ ወዲኤ ሕድረይ ፈጺመ ተዋህበኒ ሕድሪ ኩሉ ገይረ ጎየ ሕጂ ኸኣ ኸይድ ኣለኹ ተነቢርለይ ዘሎ ክብሪ ክቕበል እናበለዩ ጉይኡ ወዲኡ እሞ ናይ ነፍሲ ወከፍና ጉያ ከምኡ ይኾንልና መወዳእታና እግዚአብሔር የጸብቕ አንቶይ መን እዩ ዛረበኒ ነርሲ ኣብቲ ኣኼባ ሽማግለታት ከለና ዮሴፍ ይመስለኒ ዛንታ ምዝንታው ፎቱ እንዲ ዮሴፍ ገለ ይዘምጻልካ ናይ ሃገረሰብ ናይ ገለ ይዘምጻልካ አደ እንታይ ኢሎ ጎዩ ዲ ጎያያይ ሲ ጎዩ ነሮም ቶም ጉያሲ እቲ ህዝብስ ነቲ ቀዳማይ ዝወፀ ዘጣቁዕሉስ ነቲ ድሕሪ ኩሉ ዝወፀ ኢሎም ኣጣቂዕምሉ ጨብ በቃ ግደፎ ነቲ መወዳእታ ዳ ታይዳ ተጋግዮም ዲዮም ዚዮም ከመይዳዩ ኢልናዮ እታው ስምዕዋ ዳ መወዳእታ ኢሉናታ ዘረባ ምስ ወዳእና ያ ግን ኣነ ካብ ሃገረይ ክመጽእ ከለኹ ዝጉያ ዝኽወዳደርሲ ቀዳማይ ክወጽእ ኣይኮንኩን ጉያይ ክውድእ መጽእ ዘብል እዩ አንጨብጪዎም ማለት ኩልኻ ክትጎይ ትኽእል ኢኻ መወዳእታ ጉያኻ መወዳእ ግን እቲ ዓባይ ሕቶ እያ ማለት ቀዳማይ ምውፃእ ካልኣይ ምውፃእ ኣይኮነን ጉያኻ ምውዳእ ስለዚ ሰለብሬት ዝገበርዎት ሰብኣይሲ ኣነስ ካብ ዓደይ ክመጽእ ከለኹ ሽልማት ክቕበል ቀዳማይ ክወጽእ ኣይኮንኩን ጉያይ ክውድእ ኣምላኽኩም ይግበረልና ነፍስ ወከፍና ጉያና ክንውድእ ይሕግዘና ብዙሕ መተንባህታ ይብለይን ኣብ ቃል እግዚአብሔር ቅድመ መኻድና ኣብ ኖቨምበር ኣብዛ ወርሒ እዚኣ ዕለት 29 መደብ ሰብ ሓዳር ከም ዘለና ከዘኻኽረኩም ይፈቱ ካልእ ኣብ ዲሰምበር 6 ዓመታዊ ኣኼባ ኣገልገልቲ ኣለና ኩሉ ግዜ ንገብሮ ኣብዚ ዓመት እዚ ኒው ይር ክሪስማስ ኢቭ ربع يزوعل زلو سلازي نعو مدلاو كنقبرينا كريسماس إيف 24 of December New Year Eve to 31st of December قالوا أنا زعمت زيادة ودي عملتي دحريو عمتاوي نا أبالات أخيبا December 27 غيرنا زعمت زي كنزازمو إنا أفتات متزعمتك بسلام كنسجر إنا أملاخ أمني كبرن እግዚአብሔር ይሁን ካለ ናይ ማዘር ሰማይ ጉዳይ ትረስዑ ፍረዝግ ክሪኦ ከለኹ ማዘር ሰማይ ተጻሒፉ ሪአ በቃ ምሻልና ይራአየንሎ ስለዚ ማዘር ሰማይ ዘክርዋ ሎ ማዓልቲ ቃል እግዚአብሔር አምላኽ ሒዙልና ዝመጽእ ሓውና ሲራክ ቀላቲዩ ሲራክ ንቅድሚት ክመጽእ እሞ ትጎይታ ዝሃቦ ቃል ከካፍለና እዩ እግዚአብሔር ይባረክ ቋዳን መጻካ በልዎ ገሺ ይቀኒ እግዚአብሔር ይባረክ
ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ከመይ ቀኒኹም እግዚአብሔር ይባረክ ታድምጺ ዓው ከተብላናተይ ድምጽ ቁርብ ትትሕትያ ቀስ ይላላምሽ ድምጽይ ዓው ክብሌ ሓራይ እግዚአብሔር አምላክ ይባረኩም ከመይ ቀኒኹም ከመይ ያለ ሁሉ ገጽኩም በመራይ ብጣዕሚ ድሕጎስ እግዚአብሔር ይባረክ ስለተጸለየ ክንጽሊና ማሐጽር ጸሎት ዳሐር ናብቲ ቃል አምላክ ክንከይዲና ቅዱስ እግዚአብሔር አምላክ ነመስግነካ ለና አዚኻ ዓቢ ስለዝኾንካ ነመስግነካ እግዚአብሔር አምላክ ዳውካ ሁሉ አብዛ አድማስ ንሪኦ ስለዘለና ነመስግነካ አምነ ስጉሞ ስጉምቲ ንዛረቦ ዘረባ ንሐስብ ሐሳብ ኩሉ ሳብ እግዚአብሔር ክትቂሶ እግዚአብሔር አምላክ አነ ክዛረብ ከለኹ ንስኻ ክትዛረብ ኣብ ኣፈይ ድማ ስኻ ቃላት ከተነብር ካባይ ዝኾነ ነገር ዘይኮነስ ካባኻ ክወፅእ ወለይ ዝኾነ ምግላጽ ናይ መንፈስ ቅዱስ ክመጽእ እሞ እግዚአብሔር ንኹላትና ዝምህርን ንኹላትና ድማ ደጻናንዕን ንኹላትና ድማ ዝበጽሕን ክኸውን ብስም ኢየሱስ ጽሊ እግዚአብሔር አምላክ ኩሉ ናተይ ናይ ስጋ ዘበለ ነገር ከተኣልዮ ንስኻ ብምሉእ ክትቋጻጸር ንስኻ ክትዛረብ ቃልካ ጥራሕ ክዛረብ ንሕና ድማ ክንሰምዕ ብስም ኢየሱስ ጽሊ ስለ ኩሉ ነገር ክብር ተመስገን ብስም ኢየሱስ ጸሊና አሜን እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ እግዚአብሔር ይመስገን ነዚያ ሓስብ ከለኹሲ ንአምላኽ መቸም ኩሉ ግዜ ተቀርብ እንዲኻ ነዚ ማሕበርሲ እንታይ ክትዛረቦ ትደሊ ኢልካ ትመጽእ ናብ አምላኽ ማለት እዩ ሕጅብቲ ጸሎትካ ብዙሕ ነገር ተሓስብ ናይ አእምሮ ሓሳብ ኣሎ ተምጽኦ ማለት ከምዚ ዶ ሓይሽ ትብል ትዝበለጸ እንታይ እንተልኩም አምላኽ ክበካ ከሎ ትመልእኽቲ ሕጂ ንዓይ ከመይ ዓይነት ኣላማሚድኒ ኣርእስቲ ዝበኒ ንዓይ እግዚአብሔር ኣርእስቲ ይበኒ መጀመርያ ዝሓቶን እግዚአብሔር ኣርእስቲ ናይቲ ስብከት ናይቲ ትምህርትስ እግዚአብሔር ክፈልጦ ስርዳእኒ እየ ዝብሎ ኣርእስቱ ተሒዘ ብኡ ዝቕጽል ሽዑ ደስ እንዳበለና ቐጽል ማለት እግዚአብሔር ይመስገን ነነፍሰ ከፍና የለማምደና እግዚአብሔር ብዝተፈላለየ ናይ ሎሚ ዓንቲ ንሪኣ ህላውነት ኣምላኽ ዝብል እዩ ኣለኹም ለምሳይ ህላውነት ሰብ ኣይኮንኩን ኢለ ህላውነት ኣምላኽ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ምሳና እንተዘይትህሉስ እንታይ ምኾንና ኢልኩም ሕሰቡ ህላውነት አምላኽ ካብ መጽሐፍ ቅዱስ ካብ መጀመርያ ጀሚሩ ክሳዕ መጨረሻ ዝኸይድ እዩ እዚ መጽሐፍ እዚ ስለዘይ ያክል ብቅዱስ ጽሑፍ ስለስተጠርነፈ እምበር ከምቲ ዮሐንስ በለና ኢየሱስ ክርስቶስ ገበሮ ተአምራት ተጻሕፍሲ እዚ መጽሐፍ እዚ ማእኸሎን ይብለና መጀመርያ ህናው አምላኽ ክንጀምር ከለና ኣብታ ገጽ ሓደ ኣና ንረኽባ ማለት እዩ ገጽ ሓደ መጽሐፍ ቅዱስ ግንጽል መሰበልካ ኣብዚ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ህላውነት አምላኽ ኣብ ምንታይ ገሊጽዎ ኣብ ሰማይን ኣብ ምድርን አምላኽ መሳይስ ክበሉ በመጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ ሕጂ ህላውነቱ በምንታይ ገሊጹ ኣብ ፍጥረት እዩ ገሊጹ እንታይ በመፍጣር ሰማይን ምድርን በመፍጣር ሰማይን ምድርን ሰማይ ክትበጽሖ አሸጋሪ እዩ ሓቀይ ንእግዚአብሔር ስታይል ወሎ ንጉስ ሰሎሞን ኣብ ጸሎት ታቤተ መቅደስ ክጽምብላ ከሎ ስታይል ወሎ ሰማይን ምድር ሰማይ ሰማያትንሲ ክልክሉኻ ኣይክእሉን እዮም ክሕዙኻ ኣይክእሉን እዮም አምላኽ ካብ ወጻእ ምዃኑ ይገሊጹ ኣነ መጀመርታ ነዚ ሰማይን ምድርን ዘሎ ዘገርመና ላዕሊ ቋሒልና ምድሪ ክንበጽሖ ዘይንኽእል ፕላኔታት በቃ ኣብቲ ናይ ሳይንስ ኣቲኻሲ مسصنعكايوس وقت بصحو زيكل تسفا قريصكا دو تبلكا عينتسي كله بمن تفطيرو بእግዚአብሔር ስለዚህ መጀመሪያ እግዚአብሔር ህላውነቱ በመንታይ ገሊጹ ተይልና በመንታይ ገሊጹ አፍጥረት አጻብዕቱ መዝሙር 19 ተኸይናሲ ኩሉ ፍጥረታት ሲብኡ ከም ተገብረ ኢድ አምላኽ ከም ዘለዎ ይነግረና ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነዚ ነገር እዚ ግሪኻውያን ብዙሕ ተፈላሲፎም እዮም ግሪኻውያን ሕቶ ዝነበሮም እንታይ እንተይልኩም እዚ ሁሉ አድማሲ ከመገሪኡ ቆይሙ ከመገሪ ዝንቃሳቀስ ብዙሓት አማልኽት ድዮም ዘዝሩዎስ ወላ ሓደ አምላኽ ዝበሃል አሎ ብዝብል ብዙሕ ክትዕ ገይሮም እታ ዓቢ ዝነበረናቶም ፍልስፍና እዚ ነይሩ መን ይዘኺዶ ካብቶም ዝረኸብዎሲ ዳርጋ ሓደ ዳርጋ የለን ካብቶም ቅድሚ ሶቅራጠስ ነበሩ ዝረኸብዎ ሓደ የለን ገሊኣቶም حاوي بلو كل ذا مدرزي أصبح حاويات كايد كل ذا مدرزي أب مايات كايد كل ذا مدرزي أب أيريات كايد كل ذا مدرزي أب حمديات كايد ندابلو بزح تفلاسفو بينغز بحال حسب أروسي بزح تعيرو انتايو هلاوي خنبل كلناس انتاي مالتيو مهلاو خنبل كلناس انتاينا نزارب زلنا بزعبا مهلاو كم يجيرو يخ حدا نجر كاب زي مهلاو ناب مهلاو زمتص
من يخن أبت مهلاو زومصو حدا أكل دي ويبزحات يوم زبل بزح فلسفنات تقريبا እግዚአብሔር ይመስገን ንዓይን ንዓኻትኩም ግን እግዚአብሔር ስለዝፈቀደ ነዚ ሁሉ ህላዌ ክመጽእ ዝገበረ መን እዩ እግዚአብሔር እዩ ንኣድማስ ዝቆማ እግዚአብሔር እዩ ከም በጽሖ ዘይንኽእል ንኣድማስ ኩሉ ከም በቀላያት ትኸይድካ ቀላያት ውሽጢ ቀላያት ዘለዎ እንስሳታት ዕምባባታት ኣታኽልቲ የእዋም ሰማይ ከይድካ ቋሒልካ ከዋኽብቲ ኩሉ ከም በጽሖ ዘይንኽእል ዝፈጠረ እግዚአብሔር እዩ ኣብቲ ፍጥረት እምበር እግዚአብሔር ህላውነቱ ገሊጹልና ኣነ ናይ ፍጥረት ዋናኤ በዓል ቤት ይሉና ማለት እዩ ሓደ ግዜ እስራኤላውያን ከምዝን ከምትን ምስኮንዎሲ ኣብ መሬት ታይሉ እቲ ወርቅን እቲ ብሩርን እቲ ማዕደንን ኮ ናይ መን ይልዎ ናይ መን ሰብ ድሰርሖ ዲልዎ መን ፈጢርዎ እግዚአብሔር እዩ ኩሉ ምድርን መልኣታንስ ናይ መን ይልዎ ናተይ ይልዎ ስለዚ መጀመሪያ ህላውነት ናይ እግዚአብሔር ኮሊልና ክንበጽሕ ከለና ኣብ ምንታይና ንሪኦ ኣምላኽ በመጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ መዝሙር 19 ምስከድና ድማ ኣው በደንብ ገሊጽዎ ካብ 1 ክሳብ 6 ማለት እዩ መዓልቲ እኳ ንመዓልቲሲ እንታይ ትሕልፈላ ኢሉ እንታይ ትሕልፈላ ፍልጠት ኣቤት እዚ ኸመይ ገይሩ ክርዳእና ኽእል ሶኒ ንሶሉስ ፍልጠት ትሕልፈላ ሶሉስ ንረቡዕ ፍልጠት ትሕልፈላ ማለት እዩ نحنا بزين ردو مقدسي نحن زراربا كل زمريتنا أدماس تريقوا زلهم سي دو قبل زخالتي كل أتوميك ساب أتوميك زبهال كم زندو مولوكيل زبهال كل دو يلو خصنا زخالس بمنيو بذي زابير أملاخنا سلازي مجمري هلاونتو بمنتاي أويجو زابير مجمري قنصل مسبلكم أنا هلاونتي زقلت ناي سماين مدرن بعل بيتي هلاونتي بوئز فلمو زقلت اويلنا أبزقرم سفرا دمانا عدامن هيوانن أنبيرو وكيلات خوينوم أبتحتيو خوينوم كم محادرو غيرو قل آتو حاتيات مزيو ودقات مزيو ودقات مسمات كلت سنقرات بحري هلاونتنا اكزابير رينا حدا اكزابير قدسنا رينا ማለት ንሓጢያት ከይቀጽዐ እግዚአብሔር ታይገብርኒ አይገድፎኒ ምክንያቱ እንታይ ልወላ አንባቆም እስኻሲ ዒንትኻ እንታይ ንልዎ ጽሩያቴን ስለዚህ ንሓጢያት ከይቀጽዐ አሐለፎን አቀጻጽዑ ግን እንታይ ዘለዎ ገይርዎ ጸጋ ዘለዎ ቅድስንኡን ጸጉኡን ተገሊጹ ስለዚህ ህላውነቱ እግዚአብሔር አውድቀት እንታይ ገሊጹ ተልኩም አብቲ አመፍጣራ ፍጥረት ይነሩ ተخلای ከንታይ ነሩ አብ ቅድስንኡን እንታይ ገሊጹ ጸጉኡን ገሊጹ ማንያቱ ኃጢአት አዳም ስገበረሲ ጠቅላላ መጥፎ ሽዕሽዕት ፊዩሲ ህይወት ዘይብሉ ገይሩ ከጥፎም ኻለ ኃጢአቱ ቀጽዕዎ ምሽ ምዕራፍ 3 ሰዓተና ዝገበሮ በደል ማጻዕቲ ከም ዝቆጽዖ ይነግረናዩ ገሊአቶም መርገም ብሉ ገሊአቶም መርገም አይኮነን ሞት ብሉ አው አብቲ ፍልስፍና ያቱኔ ማለት አብቱ ዝግበር ከተዓ ያቱኔ ግን በደል ዝገበረ ግን ማጻዕት ከም ዝሐለፈ ግን ሪና ንሄዋን እንታይ ልዋ ማጻዕትና ታሂብዋ ሐቀ እዝንታይ ዝገልጽ ዘሎ እግዚአብሔር አነ ቅዱሴ ፍጹም ጻድቄ ንኃጢአት ከይቀጻዕኩ ሐልፎን ይልዎ ግን ደቦሎ ኸይዲኑ ድማ እንታይ ገይሩ ሰዲድዎ ማጻዕት ተቀቢሎም ጸጋ አምላክ ካሪዮ ለዚህ እግዚአብሔር ህላውነቱ አፍጥረት ምስገለጸ አውድ ቀድማ በመንታይ ተገሊጹ በቅድስናው በጽድቁን በመንታይ በመሕረቱን በፍቅሩን በጸጉኡን ጸጋ ንሁሉ ነገር ዝሽፍን ስለዝኾነ ምሕረታዊ ዝሕቆፍ ፍቅሪ ሰናይነት አምላክ ኩሉ አብ ጸጉኡ ዝሕቆፍ ማለት ከም ዝዓቢ ዳዕሮ ጸጋ ኮይኑ ጨናፍርናቱ ድማ በዓል ፍቅሪ በዓል ሰናይነት ኩሉ ዝግለጽ ማለት ስለዚህ بخمس قليزو إذا ما أخلن ودسب متشم نودسب زلوا فقر إجزابير بتعمي زجرم كالعلو خود قتيلوسي أمبار حج دما ناتي يا كايد خريئكم يبزبل مزيو نفس وكف كرئم سرائي نفس وكف هكايدو مسرائي كابو زنبيلو استفلالي بحاتيات نجرات كخيد مسرائي أمبار حج حدا نجر كم سألكم أوشتكم استدكون حلنا نيركم يلوم أب حلنا نايسب نايزابير هلاوي نريو معناته حلنا أنت يزجبر
تايز جبر سرعو حلنا أنت تايز جبر صبغون تايز جبر كفون تاي جبر يفلي سلازي أبحلنا نايسب نايجزابير داون رئي أبتفترة سبيل ناينا أبتفترة كل رينا أبحلنا خمزارب حج حلنا أنتي نايوشت حجيو أوشت إجزابير سي دتصحفو حجي أبتوشت ناس درست صحفو مال تاغميت قلنا إذا جيجايو إذا خالكعيو إذا خاجيجايو إذا لكعي زبل كاومتيو أملاخ يلن زبلو سبات بتعمي زجرم أملاخ يلن كبلو خلوسي بتعمي زجرمني أبتحلنا خا كابي أمتي خايت سراغ زبل قال كابي أمتي خايت حسو زبل قال مورالاوي حقي أبتوشتنا أغميتو تزحيفو نسو كاب سب زقدحنا يكونن حدا سب قتل كله نمنتاي يسنبد سب نمنتاي عقلو تصبو ولا تأملاخ يلن قبل تسأنحسي نمنتاي عقلو تصبو مغنياتو أوشت زقمتو هلاونتنا إجزابير اللو كابز حلف يلنا شعو إذا خاسود سبايا أخلون معرف شو دشت إذا فترة مسكنا خازجرم زخنة ورتق حسابات لبو زحلنا سبلا ود سبسين تايلو كفو رحيلو إذا سلزي آخر دما أبت صحف حكي ماتي إجزابير أبت حكي أملخ نإجزابير هلاونت نري بتصحف يزي أوشت سب زي كونه أبت حلنا زي كونه بتصحف تتصحفه استسنده فولت إلى حسب تاريخ كل تأكل الله وخل تجستا حكي تحدث سنداوي تاريخ بال تحدث المعافاوي تاريخ زمرت كاب كلتي أنت لكم سنداوي تاريخي زمرت أفاو تاريخ كاب سب نابسب دا تدقاق من خير كله تي حدث نجركا تحنتي قال جدل تحنت قال ملء تحنت خمس لزغنا أفاو بزح تمرات إنتي بلون أي مرات أنت قال الله يكون كنزب لكم زلوا سنداوي جن أزيو تمرات نتالو إجزابير كزارب كله زي فتس أم نجر يلن كل يزخون دك سبات كن نتزربو عشش كلو سلز جمرو هلاونو خنعقو سلز جمر انبار حج سنداوي حقي أب سند بعليه هلاون نتيكل سألكم يلو نايهود ممهاران شدشتميتن 10 زخون إلهم قوت إراملنا أنا قوات حقيق أصاركون جن شدشتميتن 10 كم زلونا كيرومنا أبت شدشتميتن 10 كل مساس نعكمه نايجزابير إدالو نايجزابير أمرار حاتري نايجزابير كايدا إجزابير انتاي فوتون انتاي تسأل انتاي دسبلون انتاي دسايبلون كل تريئو نايجزابير هلاون نتنبار أبت حقين موسى زهابو أو تقليد مالتي أزر ما أخلن زغله يبوم دم أخلن قدمنا إجزابير تأزاز حق مهابو قدمي أزلان تاع تأمرتن تأمراتنا ريوم كبرنا إجزابير بمرأي ذا فترة إسرائيل يبوم حق نموسي ذا فترة 19 دما نجزابير كتسقعوا 5 يقولوا نسو درت سجر مخانو أبزيك الرب برهان كم زنبر موت غوز تسقع زبل بجكا موسي موت كموت لزخنة نابتو كرن كتسقعوا 5 يقولوا نجيروا إجزابير أبتخبابي يسك قدسنا 5 لو نجيروا سلازي بتأمرتن تأمراتن نجزابير هلاوي نري دحر حق مسيو هلاو نوتو مسكلته حجي فلي زبله نجر جزابير كجبر دليو انتهي تلكم glory of God كبرنا جزابير أب كبرو أخ كلت دليو موسى زخول ريوسي انتهي له أخلنن زخول زجبر كاسي قال الله كاسخا إجزابير درت سجريخا كابزن لعل كبر سلزلكاس أنا زدلي زلقو تزرع أخوه إيه بعرف خفل كل رئي بزحت أمرات رئي هو إجزابير هلاونت كافولت إيه هو حجكن كاوز بلت كبر خرئسي يدل له يلوه كبر إجزابير مبار قليل نجار يكونن كبر إجزابير بملأت أنت جلسوا ولا حد سبدو كبل زخل يلن فولت إلى حسب حكي أبكر كبر إجزابير كقلت كله السو شفينك بتصقو دو تزيلك انت يتخون immediately خات موت immediately قال نجرز خون مالتي سلازي أبين رئازيا إسياس معرف شدشته كوستوكم تميت إسياس معرف شدشته كبر إجزابير هلاونتو أمناي كبر إجزابير كم تقلت
ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 6 ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 6 ቅድሚ ድሕሪ ምዕራፍ 5 እዩ ዘሎ ምዕራፍ 5 እግዚአብሔር ብቕኒ ዝመስል መልክዕ ገይሩ እስራኤል እሱ እንዳደለያ እንዳተንከባኸቦም እንዳተኸላኸለሎም እንዳሓለዎም ንሶም ግን እምቢ ኢሎም ከም ዝኣበይዎ ብግራት መልክዕ ገሊጹ ማለት እዩ ፈጺሞም እምቢ ከም ዝበልዎ በቃ ምሰኻ ክንከይድ ኣይንደሊና ኢልዎሞ ድሓር ዘገርም ዓይነት ነታ ምድርቲኣ እግዚአብሔር መርገም ከም ዘምጸላ ተዛሪቡ ወዮ ዝብል ኣብ ትግርኛ ኣሎ ወዮ እንታይ ማለት እዩ ወዮ በትግርኛ ወዮ ክትብል ከለኻ ከምዚ ኖርማል ገለ ጌርኩም ከይትቆጽሩዋ ኣብቲ እንግሊዝኛ ከቢድ ዝኾነ ናይ እግዚአብሔር ከርስ መርገም ይዛረብ ዘሎ ፍርድ ናይ እግዚአብሔር ተሓላለፈሉ ይዛረብ ዘሎ ብዙሕ ዓይነት ወዮታት ምስተዛረበ ኢና ምዕራፍ 6 ደይቡ ምዕራፍ 5 ንዑናይ ገለ ስእልታት ከርእየኩም ምዕራፍ 5 ቁጽሪ 8 ንኸይድ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 5 ቁጽሪ 8 ንስኻትኩም በይንኹም ኣብ ማእከል ሃገር ክትነብሩስ እቶም ስፍራ ክሳዕ ዝሰኣን ቤት ኣብ ቤት ዝድርቡ ኢልዎም ግራት ከዓ ናብ ግራት ዘቕርቡ እንታይ ኢልዎም ወይልኦም ናይ ማቴርያል ሽግር ነይርዎም ኩሉ ንዓይ ዝብል ናይ ማቴርያል ሽግር ከርእዩ ጀሚሮም እስራኤላውያን ኩሉ ንዓይ ክኾነኒ ዝብል ንኻልእ ህዝቢ ረሲዖም ንኻልእ ወገኖም ረሲዖም ማቴርያሊዝም ኣጥቂዕዎም تا ናይ መጀመርያ ወዮ ዝበላ ንሳ ወይልኦም ኢልዎም ቀፂላ ምስከድና ድራንክነስ ንብሎ ስኽራን ካብ ንጉሆ ጀሚሮም እስካዕ ምሸት ይሰኽሩ ምንባሮም እዚ ድማ እግዚአብሔር ፍንፉን ምዃኑ ኢሉ ንዓ ድማ ወይልኦም እንዳበለ ገሊጹ ኮታስ ኣጸቢቕና ሕጂ ወይ ንኸይድና እቲ ንሱ ፍርዱን መቕጻዕቱን እንዳበለ ምስ መጸ ምዕራፍ 6 ኣትዩ ምዕራፍ 6 ሓድሽ ነገር ይተኸሲቱ ولا قام زغل حاتياتهم كلو حد نغوس አለው እዚ ንጉስ እዚ በጣምዮም ዝንእድዎ ነይሮም ናይ አምላኽ ሰብ ብምባል ዝንእድዎ ዝነበሩ ማለት እዚስ እንተሎስ ከንዚ ፕሮቴክሽን ድወስዎ ዝነበሩ በቃ ዝተሎስ ሓለዋና ጽኑዕ ኢሎም ዝሓስብዎ ዝነበሩ እስራኤላውያን ንሱ ይሞት ንጉስ ኡዚያ ሞት መስሞተ ኢሳያስ ከይተረፈ ነቢ ኢሳያስ ከይተረፈ እዩ ሰንከልከል ኢሉ ማለት ገዲፎና አምላኽ ማለት አይኮነን ሕጂ ግን ታይና ክንገብር ምክንያቱ ተሓጢያታት ኩሉ ርእይዎዩ እስራኤላውያን ዝኸድዎ ዘበሉ መገድታት ርእይዎዩ ቅድሚ ምዕራፍ 1 ጀሚርካ ክሳዕ ምዕራፍ 5 ትንቢታት ተነቢዩ እስራኤላውያን እንታይም ዝገብሩ ዘለው ካብ አምላኽ ምሕድግ ኢሎም ከም ዝወጹ ሓጢያት ከም ዘለው ነጊርዎሲ ደሓን ንጉስ አሎ ደሓን ኢሉ ንሱ ኦኬ ንጉስ ከአለና ደሓን ዝብሎ ዝነበረ ንሱ ሞይቱ ንሱ ምስ ሞተ እግዚአብሔር ህላውነቱ ከም እግዚአብሔር ከምዘል ከይሐስብ ምናልባት እግዚአብሔር ሲ ገዲፉና ይዝብል ልቡ ህንድቅ ከይብል ታገሩ እግዚአብሔር ክግለጽ ቅድም ኮይኑ ማለት ንስኻ ናይ ምድር ንጉስ ሞይቱና እንታይ ክኸውን ይኻትብል ዘለኻ ንጉስ ዝነበረና ንጉስ ኡዚያ ዝበሃል ዝነበረናሲ ሕጂ ኸይዱሲ ጸላእተና ኸጥቅዑና ኽእሉ እዮም ከም ዝኸውን ኽእል እዩ መን ሕጂሲ ኣብ ጠቓናስ ከም መራሒ ዝኸውን ትብል ኣለኻ ኣነ ግን ናይ ሰማይን ምድርን ንጉስ ኣብ ዙፋን ያለኹ ኢሉ ዙፋን ኣምላኽ ርእይዎ መቸም ኣነ ነዚ ክሰብኮ ብቑዕ ኣይኮንኩን ኣነ ነዚ ክመሮ ብቑዕ ኣይኮንኩን ብዛዕባ ዙፋን እግዚአብሔር ክሓስብ ከለኹ بتعم خمس دقائق من سب كوين يسمعني مناتو زفان እግዚአብሔር كبتصح زي كليو معرف شدش نخيد حجي قال سئلي كبنا يخليو قطر حدا بتا نغس ኡዚያ ዝሞተ ለዓመት ኣነ እግዚአብሔር ኣብሪኽን ልዕል ዝበለን زفان ተቀሚጡ ከሎ ሪእኽዎ ዘፈራት ልብሱ ከዓ ነቲ መቅደስ መሊእዎ ነበረ እንታይ ኢሉና ኣብሪኽን ልዕል ዝበለን زفان ተቀሚጡ ሪእኽዎ ንጉስ አበይ ዘመት
أبين يرو مقمتو عندها جخم أب زفان نقص ناي مدري أب زفان زموت دري أوز نبرة نوزيا السوم استفلي السوم استعلي نسخان نزل نقص ناي مدري خات الزارب زلخ أنا يلو أبريخن لعل زبلن زفان تقميت وخمزري أو جيرو أي مصحف قدس تمهارو نزي أصني عما نزي زرعيو እግዚአብሔር زرعيو ከቶ የለን ይልናል حكين لي ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1:18 ተቆም እንዲያትብል እግዚአብሔር زرعيو حدኳ የልቦ ጢሞቴዎስ ምስከርና ምዕራፍ 6 ወንኮም አብዘይ ቅረብ ብርሃናት ዝነብር ይልናል ስለዚህ ንሪኦ አይኮነን ንመን ይሪኢዎ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይሪኢዎ አበይ ንረኽቦ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10:3 نيسياس انتاير يخاتلكم أنا زفان إغزابير من إغزابير أب كبلكم خلي يوحنس مسمت أجن إغزابير رئيت رح يزب لكم يسياس يوحنس مسيقن من مخانو تإغزابير تخلق أكلنا يسلاسي خمز رأيو نجيرونا نإغزابير أب كتريو يتخلني خان يسوس كريستوس كن غيركا تريو تخلي خان والده حكي كوميلنا ليوحنس سلازي أبت خبري سقط الزارب زلخا ناي مدر نقص نبرة تفلين ناي منتخن كوني نحج بقى أخيل الناي سألاتنا خورنا كمزن كقات من ناي إسرائيل تري اللخا إسرائيل مرحق وانيرو ولا حمق بتشم مرح زي بالله هاجرن مرح زي الله هاجرن فللي الله حكى اللهم دوم ساي حنت هاجر مرح زي بالله أنت خوين أنت هتخو عم ما يزخون حكى ولا قاسو انت للناس زق كله حماق يزقبر زلو نريو لنا بزو حماق اتر لخو كن نقص بهاليرنا نو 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 تقاقل لخا صانا يمدر نقص تر لها ابلعل زبلن ابرخ زبلن زفان زقمت املخ الله يلو ريخو مصانا نعنبار اغزابير هلاونتو اب زفانو خوينو يريكا كبرو يريكا مالتي دحر نغصلا زفرات لبسو خا نت مقدس مليئو نبره ابيت تنقص اوزيا زفرات لبسو نت مقدس مليئو يفلطنيو زفرات لبسنا ينقص اوزيا وسوني دروتيو كابزيانا تيال كاتلكوعيو نا እግዚአብሔር ግን መላእታ ቤተ መቅደስ እንታገሩ ዘፈራቱ ታገሩ ወኔሩ زفرات لبسو شفين ونبر እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን زفان አምላክን ባረዚው دحر رأي كزي ترخيبنا خرينا زفان أملاخ قبل عليو دما سرافيل قويموم نبرو كابتم ملاختي بزحات زبالو سرافيل بزحات ملاختيوم حدا ملاخ يكونن كابتم بزحات ملاختي انتي نيرو قبل عليو ديلنا انتي لنا عم انتي يمزلو زوم سوا زوم ملاخت قدسات ملاختي عم انتي اللو قبل عليو دما سرافيل قويموم نبرو نفس وقفهم شدش تخنف علوه بتخلته نقص يخدنو بتخلته دما نقاري يخدنو بتخلته وني نفر نبره مچم زي سأل اللي تتبلو نسي كم يرجع حصلوا تخلصي اتهم ازيوم زي قرب زبحالو قدسات ملاختي نفلت الى حسب مجمري املاخ دحر قدسات ملاختي دحر السبي تسرع مزمور شمون تقوم يزبلنا قرب كامنات حد كايلنا له نسب مساي ملاختي سلازي توم سرافيت ملاختسي ابت قدسنو زحلو ابت تحتي خوينهم እግዚአብሔር ቅድስና ዝሕሉ ቅድስና ዘይብሉ ኮይኖም ሕልውሉ ማለት አይኮነን እሱ ፍጹም ቅዱስ እዩ ንሳቶም ግን ቁልሕ ኢሎም እንኳ ይሪእዎን እዮም ንእግዚአብሔር እንዳኸደኑ ክልተ ክንፍ እንዳኸደኑ እንዳነፈሩ ግን እግዚአብሔር ምርአይ ስለ ዘይከውሉ ከምዚ ኢሎም መሪኡ ነብይ ኢሳያስ እቲ ንጉስ ኡዚያ ግን ከም ዓይነት ነገር አይነበሮን ስለዚህ አኔ ትንጉስ ይዝብሎ ዘሎ አኔ ንኹሉ ዝእዝዝ አኔ ንኹሉ ብልዕሊ ኮይነ ዝመርሕ ንስኻ መራሕናይ ንጉስ ናይ ምድሪ ትዛረብ ኣለኻ ኣነ ዝዛረቦ ዘለኹ ግን ናይ ሰማይን ምድርን ንጉስ ኩሉ ኣብ ትሕቲ እግሩ ዘሎ ንዑ ክትርየ ዝደለየካ ኢሉ ንነብይ ኢሳያስ ዕድመ ኣቕሪቡሉ ዙፋን እግዚኣብሔር ክርኢ ንኽእል
دحر انتاي لو اتحادة خاء مساي بلوسكي قدوس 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 يو هاللويا دحر تايلو اغزيابير غويتا سراويت كل مدر بخبرو ملي الله إلو هذا هاي كبر اغزيابير يكون تزلع على مزمور تزلع على تصلوت يكون تزلع على مزمور زبوه ملأخت انتي لكم ناي زيما نجر انت اخت تصنع دلي خناي مزمور ناي ملأختي خات تصنع ناي قدسات ملأختي እግዚአብሔር زحبو مجمريا زمراي نسو طرح يخصنع زغبا مجمريا مالتي دحري خاصب زبلوو ناي موسى مزمور ناي كله مزمور يلكاتات قدسات ملأختي هابنا يلوم يفلطونيو غبرلنا يلوم يفلطونيو من እግዚአብሔር اب كل زيماتاتهم كيدو رايو نمنتاي زي بلو من اللزملس من نمتايم زي بلو قدسات ملأختي أنا نسخاتكم من حبرنا أي ناتنا حبرنا مو مودعتا كمان يبلو قبرلنا سرحلنا فترلنا كم زي هيوتنا حكي صلوتنا ون دارقا مبزحتكم إيه قدسات ملأختي قد بزعبها እግዚአብሔር انتاينتنا እግዚአብሔር እንደ አወጁት ረሐም ዘሐልፉ ክብርን እግዚአብሔር እንታይ ነው ቅዱስ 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 رأي يوحنس بملؤ تخيل كاتريم كلا خاسي بزعبا عبيتنا إجزابير بزعبا انتاينتنا إجزابير قدسنا إجزابير صدقنا إجزابير كالئن يوم دزارب وخبرنا إجزابير انبر هاب الناس رح الله فتر لنا زبهالي لنا وقتو تزلع علينا يملخوت أرزي نسيو تزلع علينا يملخونا يسجدة انترزي نسيو تهابنا حماق مالتها يكونن إلونا يمش نعلة انجرانا هو نحن هذاك سباتكم خدمنا غيرنا مجمريا تقدم بصلوت كنت እግዚአብሔር አምላክ እስኪ በሐደ ነበላ ታጸሎት እንት ያትብል አምታይ አብ ሰማይ ንምንታይ አብ ሰማይ ልናየው እትነብር እንታይ አቦ ንምንታይ አቦና ይልና አብ ሰማይ ትነብር ምክንያቱ አብዝ ምድር ለና አብዝ ምድር አቦ ለና سولدنا يبولنا مسؤوم عرخين قبرو دحرك خبانا رحق زبله لعل زبله متق زخنه اب لعل زنبر مخانو خردنا ترى غيرنا خين وسطو مدرن سماين رحقت اندار اناسي እግዚአብሔር ኮማ አይነት ዕቤት ከም ዘሎ خردنا حكى دحر فقاد كاتم صادያ تبل فقاده يمصا مانياتو فقاد እግዚአብሔር አብ ሰማይ እንታይ ፍጹም ስለዚህ መጀመሪያ እንታይነትና እግዚአብሔር አርኢዎ this is who I am ሚሉ እዚህ አነ እህየ እሸር እህየ ተዘለኹ እዘለኹ ዘላለማዊ ህልው ያነ ይሉ ንሙሴ ዝቦሎ በቃ እሱ ያነ ሕጂ ንሱ ይቅብሎ ሁሉ ትክብሪ ይዘርዮ ዘሎ ክብርና እግዚአብሔር እንተሪኢኻ the same person ክትከውን አይትኽልን ኢኻ ህላውኑ ኣብቲ ክብሪ ኣምላኽ አርኢዎ እዚ ያነ እንታይ ኢልዎ እትዘለኹ የዘለኹ ኣብ ዙፋነይ ዘለዓለማዊ ህልው ትናይ ምድሪ ንጉስ ሞይቱ ሪኢኻዮ መጀመርታ ኣለዎ መወዳእታ ኣለዎ ኣነ ግን መጀመርታን መወዳእታን ዘይብለይ ዘለዓለማዊ ህልው ኣብ ዙፋነይ ዘለዓለማዊ ህልው ይልዎ ክብርን እግዚአብሔር ይኹን ባራነን ስኻትኩም ዘለዓለማዊ ህልው ኣምላኺና ነምልኽ ብኸምኡ ድማ ክብሪ ክንቦ ይግባእ ናይ ሰብ ኣይኮናን ንጎይ ንመኒና ንጎይ ንኣምላኺና ንጎይ دحر ايوه እንታይ لهم شعو بدمصቶም ዘድሂው እትመሰረት ለዳውቲ አንቀጥቀጠ ታቤት ወንትኪ መለእት አቤት እግዚአብሔር አብዘለው ስፍራ አብዙፋን እግዚአብሔር ክትርኢ خلኻ ክንደይ ትዕድልቲዩ አነ ነብይ ኢሳያስ አብጫሙ አቴስ ነፍሰይ ክምርምር ፈቲነሞ እንታይ አይነት ትዕድልቲ ኢለ زفان እግዚአብሔር كمزي سئلكا او تغليصلي تبيللي ማለት አይኮነን በخبر ዝራአዩ ሰባት አዝዮም ሒደትዮም ኣብ መጽሐፍ ቅዱስ زفان እግዚአብሔር ሓደ ዮሐንስ
نبي إسياس حزقيل زكرياس نتوم نبيات كمان زفان እግዚአብሔር ዘራአዮም አዝዮም ሒደትዮም ነቢ ኢሳያስ እንታይ ምላሹ ክንሪዮና ብድጽተም ደድሂውት መሰረት ምስበለ ሽዑ ድማ ምሳይስ ክበሉ ከናፍረይ ዝርኹስ ሰቤ አማ ከልት ከናፍሩ ዝርኹስ ህዝብ ኸ ነብራለኹሞ እንታይ ኢላ አይ ተቁጥር 15 ዝነበረት ወይለይ መጽያ ቁጥር 5 ዝነበረት ወይለይ መጽያ ወይለኦም ደይልወሎ ወይለይ እንታይ ማለት ይመስለክ ክብስብሴ ሕምሽሽሽ ኢለ ክጠፍእ በቃ ዙፋኑ ሪእስ በህይወት ክነብር አይከልኔ ተወዲዩ ናተይ ህይወት ኢሉ ንምንታይ እግዚአብሔር በቅዱስነቱን በዕቤቱን በህልውናው ሪእዎ ስለዚ እግዚአብሔር ፍጥረት ህልውናው ገሊጹ እግዚአብሔር ተሓጢያት ውድቀት በቅዱስነቱን በምህረቱን ጸጉኡን በተጸጉኡን ገሊጹ እግዚአብሔር በሕልና ሰብ እትህልውናው እንታይ ምዃነ ገሊጹ እግዚአብሔር ሕግ ሙሴ ህልውናው ገሊጹ እግዚአብሔር ትእምርትን ተአምራትን ህላውነቱ ገሊጹ እግዚአብሔር ክብሩ አብቱ ዙፋኑ ክብር ዙፋን ናይ ክብር ዙፋን አውድማ ህላውነቱ ገሊጹ አያኸሎን እግዚአብሔር ይመስገን አያኸሎን ክብርን እግዚአብሔር ሆን ክሬሸንዶ ዝባላል እንታይ ማለት ክሬሸንዶ ማን አለ ዝፈልጥ ሙዚቃ ታጆ ሙዚቀኛታት ዝቅጽል حراي كب زبله زلع على ناي دمص انت خاتبلو التو حراي زلع على ناي دمص درجه الله حقي اتزلع على نهلونو خغلصلو زمصو من انتلكم كويتانان مدحانينان يسوع كريستوس that's it he is the one كبرينا እግዚአብሔር ከሪኢሉ ትዝለዕ على خغልጾሉ ዝፈተነ እግዚአብሔር ዝገበረ ኢየሱስ ክርስቶስ ምን ተባሂሉሎ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አይተባሂሉሎ ክብሪ ተባሂሉሎ የለን ክብርና እግዚአብሔር እስኪ ዕብራውያን ኩላና እንፈልጣ ኢሊ ሐሰብ ዕብራውያን ንኺድ ምዕራፍ 1 ቁጥር 1 ملخت عبراويان معرف حدا قصر حدا أملاخ بزح سعن وبزح مجدن قدم نبوتاتنا بنبيات جيرو مستزاربون أبزن دحروت معلتات نانا بتوراس كل زجبره بون علم زفتره ودو جيرو تجبره تزاربنا صر ثلاثة نسو ناي اللهم دو عاويلكم مسكي ناي كبرو نتصبرقن قرص بحريون كله كلون بحيل قالو صويرو خلص من صحاتياتنا مسغبره ابل علي ابيمان غرما تقمطه كبرن እግዚአብሔር ይሁን ናይ መጨረሻ መግላጽ ናይ እግዚአብሔር ናይ መጨረሻ ክብር እግዚአብሔር ናይ መጨረሻ ንወድ ሰብ ህላውነቱ ዝገለጸ ዝተዛረቦ በመን ይተልኩም ቦዳ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ሁሉ ገዲፍና አብ ኢየሱስ ክርስቶስ ጌጋን ተገርና ኩሉ ነገር ይዝማናና ኩሉ ነገር ይዝጠፍ ኩሉ ነገር ይዘለ ተገበርና አብ አምላኽ እንታይነት ጌጋን ተዳገርና everything is gone አበህልውና እግዚአብሔር ህልውኑ خገልጽ ደሌና መጨረሻ እግዚአብሔር መዛረቢ ከዛረቦ ዝደለ ድምጺ ዮሐንስ መጥምቅ አይኮነን መጨረሻ ድምጽ ከዛረቦሉ ዝደለ እግዚአብሔር ነቢያት አይኮኑን ሶም ዘገርም አይነት ቋ ተነገሩና መጨረሻ ዘረቡ خድምድም ዝደለ እግዚአብሔር በመኒው ኢየሱስ ክርስቶስ በሆሚ ኢየሱስ ክርስቶስ በዘይባይ ናብ አቦ that's the same ማለት ሕጂ
ናይ መጨረሻ ህላውነት ናይ እግዚአብሔር ክፈልጥ ዝደልሰብ ናብ ምን ይኽጥምት ዘለዎ ማለት እዩ ናብ ምን ናብ ኢየሱስ ክርስቶስ ዮሐንስ ወንጌል ንዕናይ ምዕራፍ 1 ቁጥር 18 ስራዕ 18 ሓደ እኳ ንኣምላኽ ዝረኣዮ የልቦን እቲ ኣብ ሕቕፊ ኣቦኡ ዘሎ ሓደ ወዲ ኢየሱስ ክርስቶስ ንሱ ኣጋህዶ ሙሉእ ብሙሉእ ገሊጽዎ ንእግዚአብሔር በቃ ገሊጽዎ ንሱ ኢየሱስ ተሪኢኻስ ንፊልጶስ ታይልዎ ንዓይ ዝረኣየ ነቦ ረኣየ ስለዚህ ህላውነት ናይ እግዚአብሔር ናይ መጨረሻ መግለጽ ምን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ማለት እዩ እዚ ልካታ ያምጽኻ እንዲው ክብር እግዚአብሔር ብጥንቃቐ ዝተሓዝ ነገር እዩ ከምዚ ከምድላይ ከዓይነት ትዛረቦ ከምድላይ ከዓይነት ትገብሮ ከምድላይ ከዓይነት ትስዕስዐሉ ገለ ኣይኮነን ክብር እግዚአብሔር ከም ተቃሉ ክቡር እዩ ዮሐንስ ክብሩ ምስ ረአየ እንታይ ከመይ ኮይነ ኢልና እንታይ ኮይኑ ከሙት ኮነ ክብርን እግዚአብሔር ይመስገን ራዩ እግዚአብሔር ክብር ይኹን ኢሳያስ ክብሩ ምስ ረአየ እንታይ ኢሉ ወይሌ በቃ በስበስኩ ተሓምሸሽኩ ጠፋእኩ ኢሉ ሕጅብ ሓድሽ ኪዳን ዋላ እኳ እንተለና ክብር እግዚአብሔር በፍርሃት እግዚአብሔር አኽብሮት እግዚአብሔር ተኸበበ ኢና ክንቀርብ ዝግባእ ናብ ዝፋኑ ክንቀርብ ብጸጋ ትብዓት ኣለና በኢየሱስ ክርስቶስ እዚ ማለት ግን ክብር እግዚአብሔር ኣብ ልዕሊ ክብር እግዚአብሔር እንታይም ዘሎ መሓርኛ ንራማመድ ደም ዘሎ እንራማመድ አለ ንኸይድ ማለት ግን ኣይኮነን እስቲል እግዚአብሔር ይፍራይ ሕጁን እግዚአብሔር ሕጁን ንፈርሆ ኢና ንዘላለም እንዳፈራህና ኢና ነብር ፍርሃት ክበሃል ከሎ ሁሉ ግዜ በእምሮና ድመጽእ ይመስለኩም እትኒ ኃጢአታዊ ፍርሃት ይዝመጽእ ትብዓት ኣለና ገለ ዝባሃል ሰሚዕ ኣለኹ እሱ ይኮንና ንዛረብ ዘለና እሱ ኻላርስቲ እዩ እግዚአብሔር ህላውኑ ክገልጽ ከሎ ግን ወዲ ሰብ ኩሉ እንታይ ዝኸውን ፍርሃት እግዚአብሔር ከልዎ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ዛ መዝሙር እንደይ ምግዳፍ አብያት እንተማላለስ አላ ውሽጠይ ተማላለስ አላ ውሽጠይ ምናልባት ተዘምሩ አትኾኑ ናይ አስቴር ህልውና ትብል ጣዕም ዘገርም ሳተ ዘይኮይናኻ ናይ ዮናስ ሓቀ ናይ አስቴር ያገን ተማላለስ አላ ውሽጠይ ህልውና በጣዕም ዘገርም ኣብ 2025 ሲ እዛ ቃል እዚኣስ ነጊሳ ርእያ ኣብ ዝኸድካዮ ህልውና መገኘትህ ህልውና ወእግዚአብሔር ይመስገን ኢለ ጎይታ ይባረኽ አምላኽ ተሎ ዳ ሁሉ ሎ እግዚአብሔር ይባረኽ ዋላ ሁሉ ዘይተርፍ አምላኽ ጥራሕ ምሳ እንታይ ኢልዎ ሙሴ ቅዱስ መልአኽ ዘአክል ምሳኻ ሰኒካ ኸይድ ኢልዎስ ኖ ስኻምሳና ዘይተኸይድ ኮይና ትረፈና ምን ይብልኩም ባ ቅዱስ መልአኽ ኖ ስኻይና እንደሊ You are the one. You are almighty. You are majestic. السخاينا ندليلو بقى السخاينا ندل زلنا مفتحنا كل شجرنا نهاجرنا نحبرة السب ناي كل منيو እግዚአብሔርዩ ሰብ አይኮነን ሰብ ሞተ ፈቲኑ ኮይ خندይ ዳይ መወዳእታ ሕንቅል ይተፈትሐ ግን መንዩ እግዚአብሔርዩ ናይ ዝኾነ ሃገር ኣብ ዓለም ዘሎ ሁሉ በሉ ከምዝን ከምተን ዝኾን ዘሎ እግዚአብሔር ሓደ መዓልቲ መዕለብ ክገብረሉ እሱ ይመፍትሕ ስለዚህ ጸሎትና ዘበለ ትምክሕትና ዘበለ ንሓስቦ ዘበለ ኣብ ውሽጢ ህልውና እግዚአብሔር አቲና ኸውን ይግባእ እግዚአብሔር ይመስገን ምናልባት ተፈቂዶም ላይ ጊዜ አኺላላ ህልውና ተغلوات ተቆይንኩም ወይ ከዓ ናይ ሙሴ ናይ ዮናስ መዝሙር ሓደን ማለት ይቆይ ተባርኩ ታሉና ትብል ወይ ተባረኩ ተባረኩ
ሃሌሉያ ክብር ለእግዚአብሔር ይሁን ሃሌሉያ እግዚአብሔር ስለቃሉ ይመስገን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ተማከልና ክብሩ ክገልጽ ዝፈተወ በወዱ ገይሩ ሃሌሉያ ክብር ንስሙ ይሁን ሃሌሉያ አማከልኩም ክነበርሲ ታይሎም ለደቂ እስራኤል መቅደስ ግበሩልይ ሃሌሉያ መቅደስ ምስ ገበሩሉ ወخ አንታይ ክብሩ ገሊጹ ጎይ ሃሌሉያ ሕጂ ድማ በወዱ ገይሩ ኸ እግዚአብሔር ይመስገን አባና ሓዲሩ ኸ እግዚአብሔር ይመስገን ክብሩ ገሊጽልና ጎይታ ክብሩ ሃሌሉያ ክብሩ ሁሉ ንዑ ይሁን ሃሌሉያ ህልውና መገኘት አስጮኸኛል ጠዋትና ማታ አላቆም ማንኳኳቴ መገኘት እስኪ ሞላው ቤቴ መገኘት እስኪ ሞላው ቤቴ መገኘት እስኪ ሞላው ቤቴ ህልውና እስኪ ሞላው ቤቴ ህልውና እስኪ ሞላው ቤቴ ህልውና መገኘት ያስጮኸኛል ጠዋትና ማታ አላቆምም ማንኳኳቴ መገኘት እስኪ ሞላው ቤቴ መገኘት እስኪ ሞላው ቤቴ ህልውና እስኪ ሞላው ቤቴ መገኘት እስኪ ሞላው ቤቴ ህልውና እስኪ ሞላው ቤቴ ከመይ ገይረ ክኽእሎ ካብ ህላውነትካ ከመይ ገይረ ክነብር ከመይ ገይረ ክኽእሎ ካብ ህላውነትካ ወፂእ ከመይ ገይረ ክነብር ካብ ህላውነትካ ወፂእ ምሳኻ ተደኸምኩ ምሳኻ ተበርታዕኩ ምሳኻ ሂሎኒ ምሳኻ ይሕሸኒ ምሳኻ ተደኸምኩ ምሳኻ ተደኸምኩ ምሳኻ ተበርታዕኩ ምሳኻ ከፊኡኒ ምሳኻ ጥዒሙኒ ኩሉ እንተዘየሉ ኢየሱስ ኣሎ ኩሉ እንተዘየሉ ኢየሱስ ኣሎ ኩሉ እንተዘየሉ ኢየሱስ ኣሎ ኩሉ እንተዘየሉ ኢየሱስ ናይ ህይወተይ አመሓዳሪ ኢየሱስ ናይ ትንፋሰይ ተቆፃፃሪ
هيوتي محادري نايسكم سيد غصاصري يسوع كل تسيلو يسوع سالو كل تسيلو يسوع سالو كل تسيلو يسوع سالو كل يسوع سالو هيوتي خمو كبر كبر سايدك كبر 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 أنا سايدك كبر هيوتي خمو كبر كبر أنا سايدك كبر بزي بخاي واتي بالليل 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 زي ما خاوت بالليل هيوتيخا نسخا هيوتيخا هيوتيخا نسخا هيوتيخا نسخا هيوتيخا نسخة هيوتيخا نسخة هيوتيخا نسخة هيوتيخا نسخة بزي بخا هيوتي بالليل بزي بخا هيوتي بالليل بزي بخا هيوتي بالليل زي بخاي واتي بالليل زي بخاي واتي بالليل زي بخاي واتي بالليل زي بخاي واتي هللويا زي بخاي واتي بالليل هيوتيخا نسخة كبرتيخا نسخة كبرتيخا نسخة هيوتيخا نسخة هيوتيخا نسخة فكميلة كي سجدكم إنه سمكا كي سوعكم أما دسكا كي هاي وعلن عنسي هاي حادرن عنسي يوتي بالليل عنسي فكميلة كبر سمكا كي تسوعكم كي ياتوا هاي وعين على سنتي هاي
هيوتيخا نسخا سلازي هيوتيخا موت كبر كبر أنا سايدك من أنا سايدك من هيوتيخا موت كبر كبر أنا سايدك من أنا سايدك من أنا سايدك من أنا سايدك من بب معلتو بب ساعتو كي قود مقدس كازاتو بب معلتو بب ساعتو كي قود مقدس كازاتو انكا مسكناي انكا مسكناي انكا ملخوي انكا ملخوي بب معلتو بب ساعتو كي قود مقدس كازاتو بب معلتو بب ساعتو كي قود مقدس كازاتو انكا مسكناي انكا مسكناي انكا ملخوي انكا ملخوي انكا مسكناي انكا مسكناي انكا ملخوي هاليلويا كبرن قويتا يخون زيابير بقالو سلستزاربنا سمون بارخو زيابير مسكن نيوتنا نسيم الأيو نيوتنا نسيم الأيو نيوتنا بخبر يملايو نيوتنا بصقو يملايو زيابير أبيوتنا يخون اللونتو بيوتنا يخون اللونتو أبيتنا يخون اللونتنا اللونتو أمتاونا موصانا يخون قبرن እግዚአብሔር ይሁን ጣዕሚ ሸውዓት ለጽብታት ይሂቡና እግዚአብሔር ክብሩ ዘርአየሉ ክብሩ ዝገለጸሉ አምንታይ ከም ንሪኦ እቲ ክብሩ ነጊርና ሸውዓት ነጥብታት ነጊርና ፍጥረቱ ንሪኦ ኣብ ጽድቁ ኣብ ፍርዱ ኣብ ጸጉ ክገልጽ ከሎ ኣብ ሕልናና ድማ ክብር እግዚአብሔር ንሪ ሕልናና እኮ 100% ይኮነን ኣብ ሕልናና ወን እግዚአብሔር ክብሩ ይገልጽ ኣብ ሕጉ ኣብ ቃሉ ኣብ ተዝነገረና ቃሉ እንተለና ክብሩሎ ሕልናና ህያው እንተኮይኑ ክብሩሎ ፍጥረት ኩሉ እግዚአብሔር ከምዝፈጠሮ ይርዳና እንተኮይኑ ኣብ ህይወትና ክብር እግዚአብሔር አሎ እግዚአብሔር ግብሩ በትእምርትን ተአምራትን የርየርኤና እግዚአብሔር በክርስቶስ ጌሮ አኽብሩና አና ገሊጹልናይ ክርስቶስ ናይ ክብሩ ነጸብራ ቅርጽ ባህሪው ይሉናሎ ክብርን እግዚአብሔር ይሁን ተገርም ኣብ ኤርሚያስ ኩልኻትኩም ከተንብቦ ዝደሊ ኤርሚያስ ምዕራፍ 10 ቅድም ሙወዳና ግዚያውን ስለዘለና ምዕራፍ 10 ተኸነንብቦሞ ኣብ ምዕራፍ 10 ኤርሚያስ ኮፍ ክትብሉ ትኽእሉ ይኹም ጊዜ ከይወስደልኩ አይደኹም ኣብ ምዕራፍ 10 ትንቢት ኤርሚያስ ገንፂልኩም ክትሪእዎ ይደሊ ድሓሩን ቀሲልኩም ሜዲቴት ክትገብርዎ እውን ይደሊ ኤርሚያስ ክንበኸሎ ብዚ ትደኽሙ ዶ أنا ودادري زرب
እናወዳደረ ከወዳደር ከሎ በዛ ሓደ ሸነኽ ያው እግዚአብሔር በዛ ሓደ ሸነኽ ኤርምያስ ምዕራፍ 10 ካብ ጥቕስ ሓደ ጀሚርኩም all the way በታ ሓደ ሸነኽ ከዓ ኣማልኽቲ ኢሎም ዝፈጠርዎም ባዕላቶም ዝመሃዝዎም በዛ ሓደ ሸነኽ ገይሩ ይዛረብ ሞናው ወዳደረ ክዛረብ ከሎ ብጥቕስ 10 ኣቱም ቤት እስራኤል እዝነ ኣኻትኩም እግዚአብሔር ዝዛረቦ ዘሎ ቃል ስምዑ እግዚአብሔር ከምዚ ይብላሎ بمجد أحزاب مخاد أيتلمدو بتمرتات سماي وين أحزاب يفرهوا يوم إلكم أيتفرهوا بهلا أحزاب كنتن تيمو أم كابدور يقرصو نستوعل يتصرابخا بمسار يتصربو بوررن بوركن يلبطوا سنكلكل كيبل دما بشنكارن بمودشان يقاطموا كم أمسيتخ زبالون زي زاروبون يوم كخدو أيكولون يوم أمو سابي زتصارم تبغز قبروا ويبلم كفو دماغ قبروا أي كألو من يمو أي تفرهوهم تغسش الدشتا وقزيابهير كما خا حدكوا يلبون he's comparing لእግዚአብሔር ሲመስመን ይኹም ተማሳሰልዎ ክብሩ እግዚአብሔር ዓቢዩ ህያው እግዚአብሔር ካልኦት ኣማልኽቲ ኣለዎ ወእግዚአብሔር ከማኻኳ ሓደ የልቦን ንስኻ ዓቢይኻ ስምካ ድማ ብስልጣን ዓቢዩ ኣታ ንጉስ ህዝብታት ካብ ኩሎም ጠቢባን ህዝብታት ካብ ኩሎም መንግስታቶምን ሓደ እኳ ከማኻ የልቦን እሞ ይግባኣካ ስለ ዝኾነ መን እዩ ዘይፈርሃካ يقصل كلاتهم عنودات استوعلوا عاصون يوم تمرتخون تنسي عنجايتيو بصراحه ترنيان بيد بالحاتنيان التجبري قلعتا برور كابترسيس ورقها خاب اوفاز زمصوي كداونتم سماياون جخونيو كلاتهم قبر بالحاتنياتات سبيوم نرى اب 10 جناخه እግዚአብሔር ሲ አምላክ ሐቂ ያው አምላክ ዘላለማው ንጉስ بقلطعو مدر تنقطقط نخروخا احزاب አይጽመሙን يودادرالو منينا اخا خبر منينا اخا زبلص مني املاك مني تسجدلو ብዙሕ ነገር ይዝዛረብ 10 ሓደ እዞም ሰማይን ምድርን ዘይፈጠሩ አማልኽቲ ካብ ምድርን ካብ ትሕቲ ሰማይን ክጠፉ እዮም ክትብልዎም ይኹም ንሱ በኃይሉ ምድሪ ፈጠረ ብጥበቡ ከዓ ንዓለም ኣቆማ በእምሩ ድማ ሰማያት ዘርግሐ ድምፁም ዘስምዕ ማያት ኣብ ሰማይ ይሕንዝዝ ንግመ ሓወስን ምድሪ የልዕሎ ንምባርቕ ከዓ ንዝናም ይገብሮ ንንፋስውን ካብ መዝገቡ የውፅኦ ነፍስ ወከፍ أمره تفيوه يعند يتزفاسا مسل حصوتيو تنفاس كأي بلنمو أنت أرنيا زبالة بتزقبرو مسلي كحفري كنتونت نايت برعية يوم بكذي غصعاتهم كتوف يوم قديا قبسي كم زياتهم أيكونن قدا مسفنس خم زياتهم أيكونن نخلو زدوكونه نسويو إسرائيل دمانة قدرستيو سموها እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዩ ለና ክብርን እግዚአብሔር ይሁን ደጊምኩም ገዛሁም መስከድኩም አንብብዎ እና ወዳደረ ለእግዚአብሔር አምላክ ካብ ኩሎም አለው ዝባሃሉ ንሱ ልዕል ዝበለን ዝኸበረን በኋኑ ይዝነግርሞ ግደይሲ ይሉ ግደ እስራኤል መን እዩ እቲ ያው እግዚአብሔር እዩ ግደ አሕዛብ ካልኦትዮም قدتهم زيامنو خالوتيهم ورقم برورني قلعتها برور يلو والله خند قلقوا كل اللوم قد هزبوغن እግዚአብሔር قد هزبوغن ماني قد يماني
قديكم منيو مساخم زنبر منيو كبرز قلصلكم منيو زغواسيكم منيو كتاعات وخطوصو زي فليكم منيو كاب حدا غاز حلوكم منيو يا بهير كبرنا املاخ يكون حنس حفينا خنبارو خوينا እግዚአብሔር ባሪخنا بوخن ودينا እግዚአብሔር رستي حيال ስለ ዝኾን ቃስ ዘይፈርሃካ ንኣኻ መን እዩ ክብርን እግዚአብሔር ይኹን አሜን ከም ሙሴ እስኻ ምሳና ዘይትወፅእ እንትኾንካስ ኩሉ ትረፈን ካብ ካልኦት እንፍለየሉ ንስኻ ምሳና ምህላው ካዶ ኣይኮነን ኣብ ህይወትካ መን ኣሎ መን ይቀዳማይ ወሪሱካ ዘሎ መን እዩ ህይወትካ ሒዝዎ ዘሎ መን እዩ ክብር እግዚአብሔር መልዩካ ደሎ ኣብ ሓሳብካ ክብር እግዚአብሔር ዲ ዘሎ ኣብ መታውካ ሙፃካ ክብር እግዚአብሔር ዲ ዘሎ ለማዓልቲ እግዚአብሔር ዝተዛረበና ንሱ ክብር እግዚአብሔር ኮርሰና አሜን ደኽሰምዕ እስኪ ክብር እግዚአብሔር ይውረሰን በሉ ክብርኻ ይውረሰኒ ደጊምኩም ክብርኻ ይውረሰኒ ህይወተይ ይውረሶ ኩልንትና ይውረሶ ነፍሰይ ይውረሶ መንፈሰይ ይውረሶ ስጋ ይውረሶ ቤተይ ይውረሶ ዘሎን ዘበለ ሁሉ ንስኻ ውረሶ ውረሰኒ ህይወተይ ይውረስ ደቀይ ይውረስ ዘሎን ዘበለ ሁሉ ናትካ ይኹን ውረሶ ክብረተይ ንስኻ ኢኻ حايلي نسخايخا صنعتي نسخايخا أباخا توكلكو أباخا تدقفكو أباخا تقع نسخاناتيخا نسخا رستيخا نسخا تريتيخا ألن نزبلو نسخا ترايو تمكحتي نسخايخا هاللويا هاللويا هاليلويا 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 ابرن እግዚአብሔር هاليلويا እግዚአብሔር አምላክና ዚና ነኽብረካን ነመስክነካን አሎና لومي بقالك سلز مساكنا بقالك غير كان لبنا سلز تزارب كايو كاين فر كنتبع بقالك غير كا سلز تبابع كنا كل غزي هلاونت كام سنه سلز خونه بكريستوس غير كا بهيوتنا سلز تغلصكا هيوتنا سلز ورسكايو እግዚአብሔር ክብር ሁሉና አኻን በካሎና ወእግዚአብሔር አብዛ ክፍእቲ ዓለም كابرهوا ጭንቀታ ዝበዝሕ ተስፋ ዘለዎም በብርሃን ተመልኡ ትብዓት ዘለዎም አባኻት ተወከሉ ሰባት ስለዝገበርካና ክብርን በካ እግዚአብሔር አምላክና ሕጂውን ዘመንና ሁሉ ንስኻ ወሰዶ ኣብ ዘመንና ሁሉ ንስኻ خبر እግዚአብሔር አምላክና ስለዝነበረና ስለዝጽቡቕ ግዜ ነመስክነካ ሕጂኻ ካብዝ ወፂና ንኸይዳለና በረኸትና ጸላኢ أمجدي كي قالمنان كي عنكفنان مجدنا نسخح لفو بسلام بدحن بيتنا ملسنا خاب عنكفات كله صورنا بيتنا خاك زيابير بيت سلام بيت حقوس قبرلنا ناخان نخبر له بيت كبر خاز قلت له بيت يخون لنا بمنفس قدس استمل بيت يخون زلنا تحستنا ولدنا باخاز تبارخ يخونو زمننا كله باخا بروخ يخون كل خبر نسمك بشم يسوس آمين لانا داونا لعلنا برختكن كبالينا እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ኣብ ዘመንኩም ኩሉ ክብር እግዚአብሔር ረአዩ እግዚአብሔር ምታውኩምን ሙጻኩምን ብድቃስኩምን ምትንሳኩምን ይሐሉ ክፉት ናይ በረኸት ሰማይ እግዚአብሔር ይሃብኩም ኣብትኸድዎ ዘበለ ሁሉ መጎስ እግዚአብሔር ኣብ ገጽኩም ይኹን ፍርሃት እግዚአብሔር ኣብ ገጽኩም ይኹን
زبرغزي بسم أبون ودن منفس قدسن قبل عن نفس وكفكم وبر الله تباركوا مسبرختكم